سلام فتواتن كبراتنا ادو تيوب channel تحتتلتي لمون كم تلمود اب سوشيال ميديا ازراراب زلو زعباتات حيزنا مصينا لنا نز channel زي حدشتن تخونكم سبسكرايب مباركي ترسعو نز channel زي بيتسب تخونكم نما لايك بمقوار جمرو زي فيديو زي اسكيلا مدبنا قبلكم مساعد صنحة فاميلي زي حاتي تيمي عبد بابا يسمون سلسمعني الزرابا زلو حاتي تيمي خمس زبللو زي ان مستئن قادلو هاتيهم اسرات فتحو حانت حتنا ون سلزنا كي نحنا بخالي وانجل زحتتو سويلكم فتحوهم كلهم درقحوهم ما ينبل كما يمتع عسيرهم زبلت صارينا بزهابنا ايام قل نقبلوا نغريوا نخمرمروا حبيرهم منا ديسكس نخقور دلوات نتخوينهم تعبي نقر نسي زيهم يلوم ساتهم امصوهم تليست امصوه حزكون الناوي نازلنا سلازم امصوه تليست نرعيو عبيكم زلو بمنتايكم تعسره من ود من كم زبحال ديتيل انتمصيهم نريو صقم يولن يلملو حاده تمليسو انتنا اسه زخون ستيبات نقدميت نخدلنا يترابعيتي كام مريتنا وصيا كام مريتنا وص تبل نمنتا اييلي يعني قطر حاده مريتنا سلازغون كن امنو من تخينا كام مريتنا انت وصيوم كام مريتهم احنا انتهالينا يقولنا نرغص جن كاب مريتنا خوينا ذكرها غير انتهالينا حونتاو بزغونه هوتتا هصان بشاشا بمهوراو قانقوا نخنملسلو ግን بهزباو መንግስት አብ ዝቀረበት ጽብቅት መጠቃለሊት ጽሕፍት ክንገብር ገለ ሀብት ብጉጅላ አብይ ደጋግሞ ዘሎ ናይ ሓሶት ፕሮፓጋንዳ ይብል ህዝባው መንግስት አብ ንናጽነት ኤርትራ ዘሃብና ያፍልጦ ክንስሕቦ ኢና ውጽኢት ረፈረንዱም ኤርትራ ፓርላማ ኢትዮጵያ ይኹን ካለ ሕጋው ትካል ኢትዮጵያ ኣይጽድቁን ኣብ ግዜ ረፈረንዱም ኢትዮጵያውያን ኣይተሓተቱን ዝነበረና ኣፍ ደገ ባሕሪ ክንስእን ዘፍቀደ ዝኾነ ይኹን ሰነድ ኣይረኸብናን ወዘተ ዝብል እዚ ሞጎታት ዝመንጽራ ህጉራዊ ሕግታት ታሪኻዊ ሓቅታትን ተመክሮ ብዙሓት ሃገራትን ክረአን ከሎ ጓንጓ ሞጎቲው ይብል እሞ ኣህጉራዊ ሕግታትን رفرندومن إلو يغتسل مسرت نايت دحري كلاي كوينات عالم وزحات هاجرات مسرح رفرندوم ترجم رفرندوم قالب قالو بدمص حزبي بوليتيكا وي حقاو وسانه موساد مالتي اتقندن قداماين متكل اهغراو حقتات زغونه مسر سوساني رايت فور سيلف ديترمينيشن حمرت متكل اهغراو حقتات كوينو ابلمداو اهغراو حقتات كاستمر انترناشنال لوز زتبغسن دحيرو دما بزعات اهغراو علاز سفرني مسر سوساني قد مخل السرع مسل بمخانو بو متنون اب اهغراو حقتات اب قدمي سفر بوليتيكاو مسلي نابنت مسر سوساني اب تشارتر ود بحبرات هاجرات شنشعت 145 اب قداماي عنكت كالاي نطب سفيرن رهبو عنكت حدا خلته تشارتر ود بحبرات هاجرات كم السعب يبل علامه ود بحبرات هاجرات امونغا هاجرات امتكل معر مسلاتن رئيس وسانين حزبتات تمركوسه حونتاو زمدناتات ممعبالن ادماساو سلام نمدنفع كال غبو سغومتات موسادنيو يبل أبتنا شنشعت ميتن سوسان شوعتن أهغراو السيفيلاون بوليتيكاون مسلات انترناشنال كوفنانتون سيفيل اند بوليتيكال رايتسون مسر سوساني أب قداماي معرف قداماي عنكت قداماي نطبي سفير يركب عنكت حدا نايزو علزي كم زيبل كلهم زبطات مسر سوسان اللوم بمسرت زمسل زغا بوليتيكاو خنتاتهم بناص ايوسنن قطباون محبراون باهلاون معباليوم بناص انت كرغاغصو يصعرون يبل حدا حزبي مسر سوسانه تتقيمو ناصان لولاويتنا هاجر نممسرات كن كسجر زيكل تاريخاون بوليتيكاون مخنياتات كلولو مغزاتاو غوبطا چكونا عليتاو ادلون هلقيتن بوليتيكاو همشان فلوي تاريخاو دحربايتان زامسلو رقاحيتاتكا حتى مسر سوسانن ملعل مسرت كوني يقولوا اما مسرح مسر سوساني الناصنت تقماطو وي حزبي نايتا زتغزت زتچكونت عليتاو ادلون هلقيتن زوردا وي فلوي تاريخاو دحربايتا زلوا خفله مريت وي غزات تريتوري ترايوم دمصوم زهبنبر حزب نايتا اتغز اتچكون عليتاو ادلون هلقيتن التورد زنبرت هاجر ايد مصونيوم مغنياتو حمرت نايت متكل مسل رئيس وساني سلازغونه حزب إثيوبيا برفرندوم وسينو خيكون كيبحال ابت وانت نحنا نيرنا سلاز حزب إثيوبيا زي وسنو توكلت زي رايو بوحد كابينه زي رايو وسانه من وسينو قبل استسمعه هصان بشاشا بوانقو ترغملو اذنو دغفو كي حد محزو استوعل هصان بشاشا دما بلو
ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ብዙሓት ሃገራት ብመስርሕ ረፈረንዱም መሰል ርእሰ ውሳኔ ናጽነተን ኣረጋጊጸን እየን ገለ ካብኣተን ንምጥቃስ ጊኒ 1957 ሪፐብሊክ ማእከላይ ኣፍሪቃ 1960 ጫድ 1960 ጋቦን 1960 በኒን ቡርኪና ፋሶ ቶጎ ሴኔጋል ኒጀር ማሊ ማዳጋስካር ኣይቮሪ ኮስት እዚአን ኣብ 1960 ክኾና እንከለዋ ጃማይካ 1961 ኣልጀርያ 1962 ማልታ 1964 ኮሞሮስ 1975 ሳሞዋ 1976 ጅቡቲ 1977 ሳይንት ቪንሰንት ግሪናዲንስን 1980 ቫኑዋቱ 1981 ናሚቢያ 1990 ኤስቶኒያ 1991 ክሮኤሽያ 1992 ስሎቬንያ 1992 ቦዝኒያ ሄርዞጎቪና 1992 ማቄዶንያ 1993 ፓላው 1994 ክሪባት 1999 ቱቫሉ 2000 ዓመተ ምህረት ምብራቅ ቲሞር 2002 ሞንቴኔግሮ 2006 ደቡብ ሱዳን 2011 እዘን ሃገራት እዚኣተን ብመስርሕ ረፈረንዶም ናጽነተን ክረኽባን ከለዋ እቶም ዝገዝእወን ዝጭኩንወን ዓሌታዊ ኣድልዎን ህልቂትን ዝገበሩ ሃገራት ወይ ህዝብታት ተሳተፍቲ ናይቲ ረፈረንዶም ብምዃን ድምፆም ኣይሃቡን ስለዚ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ ትገብሮ ብዝነበረት ግፍዕን ጭኮናን ዓለም ዘሰክሐ ህልቂትን ድምፃ ክትህብ መሰል ኣይነበራን የብላን ኣይክህልዋን ድማ እዩ ንኣብነት ህዝቢ በኒን ሪፐብሊክ ማእከላይ ኣፍሪቃ ጅቡቲ ጫድን ጋቦንን ረፈረንዶም ክገብሩን ከለው ህዝቢ ናይታ ትገዝኦም ዝነበረት ፈረንሳይ ኣድመፀን ህዝቢ ጃማይካን ማልታን ናጽነቶም ንምርካብ ኣብ ረፈረንዶም ከድምፁን ከለው ህዝቢ ናይታ ትገዝኦም ዝነበረት ብሪጣንያ ኣድመፀን ህዝቢ ቦዝኒያ ሄርዞጎቪናን ክሮኤሽያን መገዲ ረፈረንዶም ካብ ዩጎዝላቪያ ተፈንጭሎም ናጽነቶም ክእውጁን ከለው ህዝቢ ዩጎዝላቪያ ኣየድመፀን ህዝቢ ደቡብ ሱዳን ረፈረንዶም ከድምፁን ከለው ህዝቢ ሱዳን ኣየድመፀን ህዝቢ ናሚቢያ ረፈረንዶም ከካይዱን ከለው ህዝቢ ናይታ ተመሓድሮም ዝነበረት ደቡብ ኣፍሪቃ ኣየድመፀን ህዝቢ ምራቅ ቲሞር ብመገዲ ረፈረንዶም ካብ ኢንዶኔዥያ ናጽነቶም ክረኽቡን ከለው ህዝቢ ኢንዶኔዥያ ኣየድመፀን ህዝቢ ሞንቴኔግሮ ብመገዲ ረፈረንዶም ካብቲ ምስ ሰርቢያ ዝነበሮም ሕብረት ተፈንጭሎም ናጽነቶም ክእውጁን ከለው ህዝቢ ሰርቢያ ኣየድመፀን እቲ ምኽንያት ኣብ ኣህጉራዊ ሕግታት ዝሰፈረ መሰል ርእሰ ውሳነ ነቲ ዝተገዝአ ዝተጨኮነ ዓሌታዊ ኣድልዎ ዝወረዶ ወይ ዝተፈልየ ታሪኻዊ ድሕረ ባይታ ዘለዎ ህዝቢ ጥራይ ዝምልከት መሰል ብምዃኑ ኣብ 1993 ኤርትራ ብመስርሕ ረፈረንዶም ነቲ ብዕጥቃዊ ቃልሲ ዝጨበጠቶ ናጽነታ ሕጋዊ መደምደምታ ክትገብረሉን ከላ ካብዚ ኣብ ብዙሓት ሃገራት ዓለም ተሓልፈ ተመክሮን ኣገባብን ዝፍለ ይኮነን ነይሩ እቲ ሓደ ፍሉይ ዝገብሮ ህዝቢ ኤርትራ ናጽነቱ ብዕጥቃዊ ቃልሱ ድሕሪ ምርጋጹ ብቐጥታ ናጻን ልኡላዊትን ሃገር ኣውጁ መስራሕ ኣባልነት ኤርትራ ብኣህጉራዊ ውድባት ውድብ ሕቡራት ሃገራትን ውድብ ሓድነት ኣፍሪቃን ካልኦትን ክጅምር ይኽእል ነይሩ እንተኾነ ናጽነትን ሉኣላውነትን ኤርትራ ድሌት ናይ መላእ ህዝቢ ኤርትራ ምዃኑ ንዓለም ንምርኣይን እቲ ሓዳስ ሃገረ ኤርትራ ድማ ሙሉእ ኣህጉራዊ ተፈላጥነትን ሕጋውነትን ንኽህልዋ ብኣህጉራዊ ተዓዛብነት ረፈረንዶም ኣካይዱ እቲ ህዝቢ ኤርትራ ዘካየዶ ረፈረንዶም ከዓ ልክዕ ከምቶም ቅድሚ እዋን ብዙሓት ሃገራት ዘካየዶን መሰረት ናጻን ልኡላውያንን ሃገራት ንምስራትን ምእዋጅን ዝተጠቕማሉ ቅጥዕታትን ኣገባብን እዩ ስለዚ ኢትዮጵያውያን ኣይተሓተቱን ዝብል ህውተታ ታሪኻውን ሕጋውን ባይታ ዘይብሉ መደናገር ጽውጽዋይ ዝቖልዓ እዩ እቲ ሽዑ ኣብ ኢትዮጵያ ስልጣን ሒዙ ዝነበረ መንግስትኻ ንውፅኢት ረፈረንዶም ኣኽቢሩ ንናጽነት ኤርትራ ፍልጦ ካብ ምሃብ ሓሊፉ ካልእ ምርጫ ኣይነበሮን ናይቲ መንግስቲ እቲ ወይ ድሒሮም ኣብቲ ሃገር ዝመፁ መንግስታት ኣፍልጦ መሃብን ዘይመሃብን ነቲ ህዝቢ ኤርትራ ብዕጥቃዊ ቃልስን ብረፈረንዶምን ዝጨበጦ ናጽነት ዘዓግቶ ወይ ንድሕሪት ዝመልሶ ኣይነበረን እዚ ሕጂ ኣብ ኢትዮጵያ ስልጣን ሒዙ ዘሎ ጉጅለ ህፃናት ንናጽነት ኤርትራ ዝሃብናዮ ኣፍልጦ ክንስሕቦ ኢና እንተበለ ብዓይነ ኣህጉራዊ ሕግን ኣብ ኣህጉራዊ መድረኽን ፖለቲካውን ዲፕሎማስያውን ክሳራኡ ንኢትዮጵያ ደኣ እምበር ንኤርትራ ኣይኮነን ወመዓ ሰላማ ኢሉ ይዛዝም እቲ ጽሑፍ ጠቒት ንሓው ህዝባዊ መንግስት እሺ እምበኣር ከስፍታት ተኸታተልትና ናይ ሎማዓንቲ መደብና እዚ መስል ነይሩ ቪድዮ እዚ እንተተመቺኩም ላይክ ሼር ሰብስክራይብ እምበኣር ከይትርስዑ ብኻሊእ መደብ እስካብ ንራኸብ ሰሰናይ ንዓኹም